ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت تائين گهوٽڪي مان خبر ڏيندا پيپلز پارٽي ضلعي گهوٽڪي جي deputy information secretary Abdul Majeed Lakho, city جي نائب صدر عبدالغني لاکو طرفان S S P anti corruption Sufi Abdul Hafeez Chachar جي اعزاز ۾ لاکا هائوس تي هڪ شاندار تقريب منعقد ڪئي وئي. تقريب ۾ D S P Ghotki Hafiz Abdul Qadir Chachar, high court bar Sukkur جو نائب صدر advocate Asghar Ali Panhiyar, Shahzado Khan Lakho, S H Abdul Shakoor Lakho, Gul Hassan Memon, Misri Khan Dahani, Muhammad Ismail Abbasi, Nadeem Lakho, senior صحافي ظفر احمد صديقي، مظهر احمد صديقي، وارڊ نمبر 8 جي صدر رانا ظريف، رانا علي، سارنگ ڪالادي، ڊاڪٽر ياسين لولائي ۽ ٻين شرڪت ڪئي. ان موقعي تي عبدالمجيد لاکي، صوفي عبدالحفيظ چاچڙ کي D S P anti corruption کان S S P anti corruption جو پروموشن ٿيڻ تي مبارڪباد ڏني. هن چيو ته S S P Sufi Abdul Hafeez Chachar هڪ سٺو، ايماندار ۽ سچو آفيسر آهي. اڄ هي اهم عهدي تي پهتو آهي. الله پاڪ کان دعا آهي ته اڃا به وڌيڪ ترقي ۽ عهدا ماڻي. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.